ۋەتەنداشلار، لېكسىيەلىرىمىز تۈگىدى. ئەمدى بىر ئىككى جۈملىدە سىز بىلەن مۇھاكىمىدە بىللە بولىمىز، ۋەتەندىشىم. بىز باشتا دېدۇق، جۇڭگودىكى ئۆزگىرىش نېمە دېدۇق، بىر جۈملە سۆزدە ئېيتتۇق، كېيىن سۆزلەيمىز دېدۇق. بۈگۈن جۇڭگوغا نەزەر تور بېتىدە چىم يىجەننىڭ، يەنى ئوبزورچى، سىياسىي ئوبزورچىنىڭ بىر پارچە ماقالىسى كەلدى. بۇ كىشى ئۈچ-تۆت نۇقتىدا توختىلىپتۇ. بىرىنچىسى، جۇڭگودا ئىقتىسادنىڭ ئەھۋالى. ئىككىنچىسى، جۇڭگودا ۋىرۇسنىڭ، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئەھۋالى. ئۈچىنچىسى، جۇڭگونىڭ سىياسىي جەھەتتە چېكىنىشىنىڭ، بولۇپمۇ ھازىرچە خوڭكوڭدا چېكىنىش ئەھۋالى. تۆتىنچىسى، ئىقتىساد مەسىلىسىگە مۇناسىۋەتلىك ئەھۋالدا جۇڭگو قۇرۇقلۇقىدىكى خۇسۇسىي شىركەتچىلەرنىڭ ئىقتىسادىي ئەھۋالى ۋە بۇنىڭدىن كېيىنكى سىياسەت ئەھۋالى. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە ئالايلى. ھازىر ۋىرۇس ئاپىتى، بۈگۈنكى خەۋەرلەرگە قارىغاندا، تۈنۈگۈن 2500 دېگەنمىدۇق؟ شۇلارنى كۆيدۈرۈشكە ئوچاق يوق. ئوچاق يېتىشمەيۋاتقان گەپ، جەسەت كۆيدۈرۈشكە ئوچاق يېتىشمەيۋاتقان گەپ. بۈگۈنكى تور بەت خەۋەرلىرىدە يەنە نېمە دېيىلدى؟ ھازىر بېيجىڭ ئەتراپىدا بىر ئادەم، كېسەلچان بىر ئادەم بىر كۈننىڭ ئىچىدە 22 نەپەر ئادەمگە كېسەل يۇقتۇرۇۋاتقان گەپ. بۇ بىرى، ئۇنىڭ مۇھىتى، شارائىتى. ئىككىنچىسى، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ سۈرئىتى، يا يۇقۇملىنىش سۈرئىتىنىڭ قانداق ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بەردى، ۋەتەندىشىم. ئۈچىنچىدىن، يەنە ئىقتىساد مەسىلىسى كەلگەن ۋاقتىدا، تۈنۈگۈن بىز سىلەرگە لېكسىيەدە نېمە دېدۇق؟ ئىقتىسادنى دېسەڭ، قامالنى قوي، قامالنى دېسەڭ، ئىقتىسادنى قوي. جۇڭگو ھۆكۈمىتى مۇشۇنداق بىر يەر، گېرمانىيە دولقۇنلىرى شۇنداق دېدىما؟ جۇڭگو ھۆكۈمىتى ھازىر مانا مۇشۇنداق بىر سىياسىي كىرىزىسنىڭ ئىچىگە كىرىپ كەلدى دېدۇق. يېقىندا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىقتىساد يىغىنى ئېچىلدى. بۇ يىغىندا لى كېچياڭ باشقا تەرەپتە سۆزلەپتۇ، رەئىس شى جىنپىڭ باشقا تەرەپتە سۆزلەپتۇ. ئىشقىلىپ، ئىقتىسادنى توغرىسىدا ئېچىلغان يىغىنغا مۇناسىۋەتلىك ھالدا ھازىر 20-قۇرۇلتايدا بەلگىلەنگەن سىياسەتلەرنى ئۆزگەرتكەن گەپ. كۆردىڭىزمۇ؟ تۈنۈگۈن تۈزدۈڭ سىياسەتنى، بۈگۈن ئۆزگەرتتىڭ. سەۋەبى نېمە؟ ئىچكى ۋە تاشقى جەھەتتىن كېلىۋاتقان بېسىممۇ؟ ياكى ئىچكى جەھەتتىن كېلىۋاتقان نوقۇل بېسىممۇ؟ ياكى ئىچكى بېسىمنىڭ بىرلىكىدىن ھاسىل بولغان تاقابىل تۇرالمايدىغان بىر بېسىممۇ؟ نېمە؟ نېمىگە توغرا كەلدى ساڭا؟ دېمەك، سەن ھازىر 20-قۇرۇلتاينىڭ ھۆججەتلىرىنى، سىياسەتلىرىنى ئۆزگەرتتىڭ دېگەن گەپ. تۇنجى قېتىم جۇڭگو كومپارتىيەسى يول قويدۇڭ دېگەن گەپ. تۇنجى قېتىم جۇڭگو كومپارتىيەسى ئۆزۈڭنىڭ خاتالىقلىرىنى ئىقرار قىلدىڭ دېگەن گەپ. گەرچە يېزىق شەكلىدە، نۇتۇق شەكلىدە، مەتبۇئات شەكلىدە ئېتىراپ قىلغانلىقىڭ كۆرۈلمىگەن بولسىمۇ، سەن شۇ يولنى قويدۇڭ دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي جەھەتتە خۇسۇسىيلارغا، خۇسۇسىي شىركەتلەرگە مۇئامىلە قىلىشتا قويۇۋېتىش، يەنە بۇرۇنقىدەك قويۇۋېتىش، يەنە بۇرۇنقىدەك خۇسۇسىي شىركەتچىلەرنىڭ ئىقتىسادىي تەرەققىياتتا تۇتقان رولى، ئورنىنى قوغداش ۋە يۇقىرى كۆتۈرۈش، يەنە قويۇۋېتىش. ئەمدى ئېيتىپ باقايلى، مۇشۇ 10 يىل رەئىس شى جىنپىڭ رەھبەرلىكىدىكى جۇڭنەنخەي خۇسۇسىي شىركەتچىلەرگە زەربە بەرگەن 10 يىل بولدى. بۈگۈن شۇ خۇسۇسىي شىركەت، خۇسۇسىي شىركەت تەرەققىي قىلىپ، كاپىتالىست بولۇپ چىققان مايۈن جۇڭگودىن قېچىپ، ياپونىيەدە دۇڭجۇڭغا يەرلەشتى. دېمەك، سەن زەربە بەردىڭ. ھەم باج تۈزۈمى بويىچە خۇسۇسىي شىركەتكە زەربە بەردىڭ، سىياسەت بويىچە خۇسۇسىي شىركەتلەرگە زەربە بەردىڭ. بۈگۈن ئەمدى بېشىڭغا كۈن چۈشتى. جۇڭگولۇق ئەپەندى، تەرەپ-تەرەپتىن بېشىڭغا كۈن چۈشتى. بۇنىڭ ئىچىدە ئىقتىسادنى ئېغىزغا ئالايلى. خۇسۇسىي شىركەتلەرگە يەنە يالۋۇرمىساڭ، مەن سېنى قوللايمەن دېمىسەڭ، مەن ساڭا مەدەت بېرىمەن دېمىسەڭ مۇمكىن بولماي قالدى. بىراق گەپ شۇ يەردىكى، ئەمدى شۇ زەربىلەرگە ئۇچرىغان خۇسۇسىي كارخانىچىلار، خۇسۇسىي شىركەتچىلەر سېنىڭ بۇ سۆزۈڭگە ئىشىنەمدۇ، ئىشەنمەمدۇ؟ مەسىلە مۇشۇ يەردە. قانداق ئىشەندۈرۈشۈڭ مۇمكىن؟ ئۇنى تالىدىڭ، بۇلىدىڭ، ئۇنى تاقىدىڭ، بۇنى ئاتتىڭ دېگەندەك. مەسىلەن، خۇسۇسىي شىركەتلەرگە ئەنە ئاشۇنداق زەربە بەردىڭ، ئەمدى قانداق ئىشەندۈرەلەيسەن ئۆزۈڭنى ۋە سىياسىتىڭگە؟ خۇسۇسىي شىركەتچىلەر قانداق ئىشىنىدۇ؟ بۇ مەسىلە ئوتتۇرىغا چىقتى. ئەڭ مۇھىمى، بۈگۈن چىن ۋېيجەننىڭ جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىنغان بىر پارچە ماقالىسى ئىنتايىن سېلىشتۇرۇش، يەنى رەئىس شى جىنپىڭ توغرىسىدا جۇڭگودا تارقىلىپ يۈرگەن بىر ئەپسانە ياكى بىر ئوبراز يارىتىش مەسلىكى، يەنى نېمە دەيدۇ، 200 جىڭ بۇغداي قاچىلانغان تاغارنى بىر مۈرىسىگە ئېلىپ، 10 كىلومېتىرچە يول مېڭىپ، بىر قېتىممۇ ئىككىنچى مۈرىسىگە يەڭگۈشلىمىگەن باتۇر. ئەمدى ھازىر چىن ۋېيجەن نېمە دەيدۇ؟ ماقۇل، سېنىڭ شۇ باتۇرلۇقۇڭغا ماقۇل دەيدۇ. گەرچە مۇمكىن بولمىسىمۇ، ئىنسانىيەتتە بۇنداق باتۇر يوقلۇقىنى قەيت قىلساق، بۈگۈنچە شۇنىڭغا ماقۇل دەيلى. بۈگۈن سەن ئەندى 200 جىڭ بۇغداي قاچىلانغان تاغارنى مۈرىدىن مۈرىگە يۆتكىمەيدىغان باتۇر. ئەندى سەن ھازىر سىياسەتتە مۈرىدىن مۈرىگە يۆتكەيدىغان كۈنگە قالدىڭا. شۇ يولغا چۈشۈپ قالدىڭا. يەنى دېمەكچى، سەن سىياسەتتە يولغا قويىدىغان يولغا چۈشتۈڭا. بۇنىڭ سەۋەبى نېمە؟ مەسىلەن، بۇنىڭغا چېن ۋېيجەن ئۆزى كەلتۈردى، تېخى ماقالە بولۇپ كەلگىنى يوق. ۋەتەنداش نېمە دەيدۇ دەڭ. شياڭگاڭدا 2019-يىللىرى خوڭكوڭدا نامايىشتا بىر يىلدىن كېيىن ياكى نامايىش جەريانىدا قولغا ئېلىنغان ئومۇمىي ئادەمنىڭ سانى 6000 نەپەر. دېمەك، 2009دىن تارتىپ ھازىرغىچە ئۇلار تۈرمىدە. بىراق تېخى سوتقا بېرىلگەن ئەمەس، ئەدلىيەگە بېرىلگەن ئەمەس. بۇ ئىش 6000 نەپەر ئادەم. بۈگۈن رەئىس شى جىنپىڭ بۇلارنى سوتقا بېرىشنى، سوتلاشنى، ھۆكۈم ئېلان قىلىشنى بىكار قىپتۇ. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداشلار؟ بۇنى يول قويۇش دەيمىز. ئىككىنچىسى، شياڭگاڭ، يەنى خوڭكوڭ ئالما گېزىتىنىڭ خوجايىنى. شەخسىي سېتىۋالغان گېزىت، ئالما گېزىتىنىڭ خوجايىنى لى جىيىڭ ئامېرىكىغا كەلگەن ئىدى. ئەينى ۋاقىتتا سابىق پىرېزىدېنت ترامپنىڭ سابىق مۇئاۋىن پىرېزىدېنت پېنس قوبۇل قىلغان ئىدى، ۋەتەنداش. لى جىيىڭ. شۇ لى جىيىڭنى يېقىندا قولغا ئالدى. ئەمدى لى جىيىڭنى يېقىندا مۇشۇ بىر ھەپتە بۇرۇن شياڭگاڭدا، خوڭكوڭدا سوتقا بېرىمىز دېگەن ئىدى. ھازىر ئۇ سوت بىكار قىلىندى. تۈنۈگۈنلەردىن بىكار قىلىندى، دېدى چېن ۋېيجەن، ئوبزور چېن ۋېيجەن. دېمەك، سوتقا بېرىش بىكار قىلىندى. بېرەمدۇ، بەرمەمدۇ ياكى قويۇۋېتەمدۇ تۈرمىدىن، بۇ ئىككىنچى گەپ. بىراق لى جىيىڭنى سوتقا بېرىش بىكار قىلىندى ياكى كېچىكتۈرۈلدى دېگەندەك بىر گەپ. بۇنىڭ ئۆزىنىڭ ھەممىسى يىغىپ كېلىپ، چېن ۋېيجەن نېمە دەيدۇ بۇ ئوبزورچى ئەپەندى، سەن يول قويدۇڭ، يول قويۇشقا باشلىدىڭ. ئەمدى كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە ئالدىمىزدىكى 1-ئايدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگوغا زىيارەتكە بارىدۇ. شۇ ئارىلىقتا كىشىلىك ھوقۇقتىمۇ يول قويۇشۇڭ مۇمكىن. قانداق يول قويىدۇ بىلگىلى بولمايدۇ. بىراق بۇ يەردە بۈگۈن چىڭىتىپ، ئەتە بوشىتىپ، بۈگۈن بوشىتىپ، ئەتە چىڭىتىپ، كىشىلىك ھوقۇققا شۇنداق جاۋاب بېرىش بۇ جۇڭگولۇقنىڭ ئادىتى دەيدۇ. ئەنە ئەبەدىي ياخشىلاش مۇمكىن ئەمەس دەيدۇ. مەن دەيمەنكى، ئەمدى ئەبەدىي ياخشىلايدىغان ۋاقىت كەلدى. مېنىڭ سۆزلىرىمنى ئاڭلاۋاتامسىز، ما شىڭرۇي ئەپەندى؟ خوش، ھازىر خوڭكوڭدا لى جىيىڭنى سوت قىلىش بىكار قىلىندى. 6000 نەپەر نامايىشچىنى سوت قىلىش بىكار قىلىندى. قوللايمىز. بۇنداق سوت قىلىشلارنى بىكار قىلىشنى قوللايمىز. نامايىشچىلارنىڭ نېمە گۇناھى بار؟ ئۆزىنىڭ پىكرىنى بايان قىلدىغۇ. ئۇنىڭ كومپارتىيەنى ئاغدۇرىمەن دېيىش ھوقۇقى بار، قوللايمەن دېيىشمۇ ھوقۇقى بار، ئوخشاشلا گەپ. قوللىسا ماقۇل، ئاغدۇرىمەن دېسە، قولغا ئالىدىغان قائىدە بارمۇ دۇنيادا؟ بۇنداق قائىدە يوققۇ. بۈگۈن خوڭكوڭدا 6000 نەپەر كىشى سوتلاش ئەمەلدىن قالدۇرۇلدى. بۈگۈن خوڭكوڭدا ئالما گېزىتىنىڭ باشلىقى لى جىيىڭنى سوتلاش ئەمەلدىن قالدۇرۇلدى. خوڭكوڭدا شۇنداق يول قويۇلدى. سىياسەت شۇنداق چېكىندى. ما شىڭرۇي ئەپەندى، ئۈرۈمچىدە نېمە قىلىسىز؟ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى نېمە تەييارلىق قىلىۋاتىسىز؟ ما شىڭرۇي ئەپەندى. سىز قايسى يولنى تۇتىسىز؟ سىياسەتنى كېڭەيتىش، چېكىنىش، سىياسەتتە چېكىنىش، ئۇيغۇرلارنى نەزەربەندتىن بىكار قىلىش، قىرغىنچىلىقنى بىكار قىلىش، توختىتىش ياكى قولغا ئېلىشنى توختىتىش، قولغا ئېلىنغانلارنىڭ ھەممىسىنى قويۇۋېتىش دېگەنلەر سىزنىڭ ئالدىڭىز، سىز قىلىدىغان ئىشلار بۇ. سىز بۇنىڭدا نېمىگە تەييارلىق قىلىۋاتىسىز، ما شىڭرۇي ئەپەندى؟ جۇڭنەنخەينىڭ رەئىس شى جىنپىڭنىڭ شياڭگاڭ سىياسىتى بوشاپتۇ. رەئىس شى جىنپىڭنىڭ جۇڭنەنخەينىڭ ۋە ما شۇڭرۇينىڭ شىنجاڭ سىياسىتى، مۇستەملىكە ئۇيغۇرىستان سىياسىتى قاچان بوشايدۇ؟ تەييارلىقىڭلار نېمە؟ ھازىر ئىش شۇ يەرگە، مەسىلە شۇ يەرگە كەلدى. بۈگۈن مۇشۇ لېكسىيەمنىڭ ئاخىرىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنى تەبرىكلەيمەن، كەچۈرۈڭلار. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن دۆلەت مەھكىمىسى جۇڭگو كومىتېتى ياكى جۇڭگو گۇرۇپپىسى قۇرۇپ چىققان. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، مەن سىزنى تەبرىكلەيمەن. ئامېرىكىدا سىياسەت ئۆزگەردى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنى تەبرىكلەيمەن. ئەمدى بۇنىڭ ئاقىۋىتى بىر نەتىجە بىلەن، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نېمە نەتىجە بېرىدۇ؟ خوڭكوڭدا نېمە نەتىجە بېرىدۇ؟ تەيۋەن دېدۇق، تەيۋەن بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى ھازىر جۈنتۇڭمىڭ، رەسمىي ئىتتىپاقداشلىق دەۋرىگە كىردى دېگەن گەپ. سىياسەت بۈگۈن كونكرېتلاشتى، ھەرىكەتكە ئۆتتى دېگەن گەپ. خوش، ھەممىسى مۇشۇنداق قوشلاپ كەلدى. ئەمدى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، قىرغىنچىلىق يۈز بېرىۋاتقان ئۇيغۇرىستاندا سىلەر نېمە ئىش قىلىسىلەر؟ ما شىڭرۇي، نېمىگە تەييارلىق قىلىۋاتىسىلەر؟ ما شىڭرۇي.